Diyele Rasul alayhi salatu wassalam won virinda sase de la hifa de lalla kare da won biga ya hasada de lamna domi hasada kindi orunde time kifena padem biam nimini wammo da bure zamanu wanki baga daze mazonda subalana amfani da binde pim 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 صدقك ورانده سبحانه وتعالى إلى دا شيونا تمرون دي بيا داسسي حسدنا دومي دودونغونا فاسيدي ومي بيجي تشوتنا دودونغونا فاسيدي ومي بيجي خسارنا دودونغونا فاسيدي بورو بسي وبيا حسدا ددي أدينين دا تلدا ويا حسدا ددي أدينين دا تلوتا سيسي زوال النعمة ننيرو دي الخير ونكي كورا يكدو ولي كدي كجونا نبن نينيا نبن جارينيا ورغي كورا ندو والوانو دو ماماتي جيسونا أبي وغرسي لا إدي ينكو جويا الخير نكرو إدي هالي توتا إذن نارو إني بندي شاورا نانما إمو إلي ملايكة وتا إذن نارو وندنا شاورا نانما إمو إلي بلا مبدي على خيري جنفنا الجن وتا إذن نارو وندنا بدا شاورا نانما إمو إلي بدا على خيري بيلي حسد لمدو أيوت لسسي زامن وينكي نيغو همما نيارا كان هاو نكو كارنتين نقوانا في فينتين نيوم فورس نيارو نيان جادي نيارو دي سالي نيان جادي بطوسيسي على خيري كوران دو على نيارونا بلا بدي على خيرو ودولو وندنا جنجن دلسيسي نيادي غنيالم دكيالي دم زامن وينكي نياغو نيالم إلي دي حسد بلنا بينيو نيوم فورس نيادي أديني baka nyada tantanga nyade biye wombanya loro wana yundele sese nyudu tew keda venu wato tewunki chere sokomu nyade zuriya kokoda khasara kokono kuju fulde nyade zuriya rozi dan salah al aba salah al abana abe gacha na wonyoze bala adini na sozere badewum be fena na barde al khairi badewum be fena na barde al baraka wa kike warando wa dowana ke warando won be na balado do na won bin na bo nyoze badewum be na eso nyoze bando do bade zuriya hal bado bade sun woroze ke warando ngete bade zuriya ichelewa worozi domi bala adini ne so zere adinin da ke warando waze marwa wanti bidamana naro ikafarasi iraw naro ikala naro asada naro ikakwezi irawde alhirin da salena bale mu beze bayele hasada ba mala bugo jonda na abana barana ya barana de biya da alkhair bijawanina toran du yele alhiru do mo no bale mu bade biya da padana bala bide ra wanzum دبس سورة الكهف دا النبي موسى عليه السلام إنا حيدر عليهم السلام كوران دود الله فيتشو ندي رحمة ترى بطلب علينا زمن وين كي حيدرنا النبي موسى بوغو ودنا بازو دونا كردا بنجاد بطاسس بامو غوندي يا رب بيبي جيزي وغوندمو ba gorso bakali na ba no kulunga se sala a ediro go himano ko kare ekusu kulunga kange enna moga adamu musa sa law shita latakhazta alayhi ajra ko karun kinyala alungu kulunga kana baka yaraba na ro be mana dazo dallam bakata muda egonde anga yaraba na boda muda egonde
أنجا بدأ كل مسيح لو أصاروا كنيو كتير لو على خيرنا بيبوظ دم فرتمه كيسا ونامو لقدان جادي كوران دو أمتلوتا نام سسي وكان أبوهما صالحا للي رنجا جاد نملا وإن كان هيدرو يجير عند أبو موسى موضع سسي أبقى نانا معنا نبرون كبازنا كوران دو أبنو وانقدن نبي لغا هيدرو على الخير كنغفالا كجندا بقدنا بدمو وغندنا دني كوران دو سسي وكان أبوهما صالحا الله سيسي دومي دانا كان كدا سلوبيا نبلا ونامو بغي إرانو لغا إنجا سلوبيا